بجاه المصطفى الأسنى مقاما، حبيبي رحمة للعالمين. محمد النقي القلب حيا وميتا فهو أزكى الطاهرين، هو المدثر المذكي خلقا، هو المزمل المقري سنينا. رفيق منة الله حريصا عليكم أيها المستسلمون، فصيح تهتم ورع عفيف وسيد ولد آدم أجمعين. بلغ العلا بكماله، كشف الدجى بجماله، حسنت جميع خصاله، صلوا عليه وآله. اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم وصل عليه. عمل سے زندگی بنتی ہے جنت بھی جہنم بھی۔ عمل سے زندگی بنتی ہے جنت بھی جہنم بھی۔ یہ خاکی اپنی فطرت میں نہ نوری ہے نہ ناری۔ تندی باد مخالف سے نہ گھبرائے عقاب، تندی باد مخالف سے نہ گھبرائے عقاب، یہ تو چلتی ہے تجھے اونچا اڑانے کے لیے، یہ تو چلتی ہے تجھے اونچا اڑانے کے لیے۔ فضائے بدر پیدا کر فرشتے تیری نصرت کو، فضائے بدر پیدا کر فرشتے تیری نصرت کو، اتر سکتے ہیں گردوں سے قطار اندر قطار اب بھی، قطار اندر قطار اب بھی۔ درس سیرت نبوی ءَ خداوند ذوالجلال ءِ توفیق و مہربانی ءَ 51می حصہ و بہر بہ اعتبار ترتیب بیان مئے و شمئے دیما پیش بوگا ایں۔ اللہ تبارک و تعالی مار شمارا اے گپانا صحیح سمجھگ و عمل کنگ ءِ توفیق نصیب بکن۔ در حقیقت سیرت یک نیم روچی نامے اور سیرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم بیان کنوک چو مرتگیں چراگے درورائیں، کجا نیم روچی رژنائیں روچے و کجا مرتگیں چراگے۔ یک نیمگے روچے تہنا روچے نہ، نیم روچی روچے۔ دومی نیمگا چراگے و تہنا چراگے ہم نہ، مرتگیں چراگے۔ اے دوئیناں حیثیت اعتباری نہیں۔ لیکن بہرحال و بہر کیف رب ذوالجلال اے کمزوریں کاوش و کوشستانا وتی بارگاہ قبول و منظور بکن۔ اللہ تبارک و تعالی گوشگا آسان بکن، مئے شمئے سمجھگا آسان بکن، سمجھائینگا آسان بکن، کلانا پدا عمل کنگے توفیق نصیب بکن، سنت زندگی نصیب بکن۔ اصل مقصد ہمیش انت کہ نبی اکرم رسول معظم صلی اللہ علیہ وسلم ءِ پوریں حیات مبارکہ یک رندے مئے گوشاں گلاش بہ بی۔ اشکنگا چی بعد، یاد کنگا چی بعد، سمجھگا چی بعد، پدا وتی زندگی ءَ را ہم نبی اکرم رسول معظم ذات قدسی صفات، الف الف صلوات و الف الف تحیات صلی اللہ علیہ وسلم مبارکیں زند مطابقا وتی زندگی ہم ما شما بگوازینی، یہ مول و مراد و مقصد ہیں۔ اللہ تعالی ما شمارا توفیق نصیب بی۔ بہرحال عزیز دوستان، گوستگیں درسانی توکا غزوہ بدر ءِ واقعہ تفسیر و تشریح گوما گنجائش مطابقا مئے و شمئے دیما پیش بو۔ غزوہ بدر ءِ تذکرہ گوزگائیں و مئے شمئے گوشاں گلاش بوانیں۔ غزوہ بدر کہ آ حق و باطل درمیان فیصلہ کنوکیں جنگ یا خلاصتاً گوستگیں درسانی خلاصہ پیش کئیں، پد دیمے گپاں جئیں تاکہ گپانی سمجھگ سہولت و آسان بی۔ لیکن بار بار درسیں گپ نہ باں، اے واسطہ کہ وقت دیما رو، عنوان پش کپی۔ غزوہ بدر خلاصہ اشی کہ یک نیمگی 313 مختصریں جماعت گوں نبی اکرم رسول معظم صلی اللہ علیہ وسلم ہمراہی ابو سفیان قافلہ شام چہ پیداکیں آئی تعاقب ہاترا مدینہ شریفہ درات روانہ بو دیما۔ ابو سفیان مکہ مردم مال داتا، مکہ ابو جہل ہزاریں لشکر تیار کو، مستیانی گوما، ساز و سامانانی گوما، اسلحہ و اسبابانی گوما مکہ چہ درتکا ہزاریں لشکر مسلمانانی مقابلہ پیداکیں۔ یک نیمگی مسلمانانی بے سر و بے سامانیں لشکر کہ 313 تعداد آئیں، مختصریں جماعتی، جنگ بھی نیت نہیں۔ اے دیما درتکا، آ دیما ہزاریں لشکری جنگ تیاری گوما، اے دیما 313 لشکر، آ بھی جنگ تیاری ہم نے۔ رندا ارادہ بدل بو، صورت جنگ بنے۔ پیغمبر علیہ السلام مشورہ کو، مشورہ تے بو جنگ بھی، جنگا ما تیاریں، جان حاضریں اللہ راہا۔ مسلمان تیار بوتاں۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام لشکر دیما بو، بدر میدانا ڈیکوا کافرانی گما مسلمانا، مسلمانانی مقابلہ بو، مسلمانا دلیری گوما، شان و شجاعت گوما، ایمان گوما، صدق و توکل گوما، اللہ سر یقین کو، میدانا دور کو، خدا ذوالجلال مسلمانانی یہ آزمائشا مسلمان عظیم الشان کامیابی دا، مسلمان عظیم الشان ترقی دا۔ رسول اکرم صلی اللہ علیہ وسلم دعاہانا قبول کو، فریاد مسلمانانی قبول بوتاں، فرشتہ مدد تا اتکا، مسلمان عظیم الشان کامیابی رسے اور کافر رسوا و برباد بوتاں۔ عبرت نشان مہ دنیا جہانا تا روز قیامت بنت۔ اے خلاصہ غزوہ بدر۔ غزوہ بدر مسلماناں 313 باوجود جماعتیا جنگارا کٹے۔ کافراں ہاروا، کافر جنگ بوتاں، 70 کافر جنگ بو، 70 کافر مردار کنگ بوت و کشگ بو، 70 کافر قیدی بنائینگ بو۔ اور درمیان درمیان لہتے مردم تچگے ہم موقع رسے، لیکن اللہ فرمائیں، شما اللہ ہار دات نہ کنے، تکائت نہ کنے۔ اے مردم کہ تتکگا، اے مگو شما کہ اللہ چی بچتگا، اللہ چی کس بچت نہ کن، اللہ چی کس بچت نہ کن، اللہ چی کس تت نہ کن، اللہ دائرہ قوت کس درت نہ کن۔ بہرحال، مسلمانانی جیت بو، مسلمانانی فتح بو۔ نبی اکرم رسول معظم صلی اللہ علیہ وسلم اے کافرانی لاشانا ڈنڈیں چاہی تہ دور دیگا حکم دا۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام کافرانا مخاطب کو، چیزی کلمات کو۔ حضرت عمر رضی اللہ تعالی عنہ جست کو، واجہ ایزنا اشکنگا ہاں۔ واجہ حضرت عمر رضی اللہ تعالی عنہ سوال جواب سرا واجہ جو جواب دا، یہ مفہوم و خلاصہ ہمیشہ انچو تو اشکنے، انچو ای بھی اشکنا، بزاں مردگ بھی اشکنا۔ اشی چی بعد نبی اکرم رسول معظم سرکار دو عالم سید ولد آدم رافت مجسم احمد مجتبیٰ محمد مصطفیٰ توسین اولا صلی اللہ علیہ وسلم عادت شریفیں، ہر وہدی جنگ بی، جنگ میدان بی، جنگا چی بعد رسول اکرم صلی اللہ علیہ وسلم آ جاگہ سے روچا قیام فرمائنی، سے روچا داری، سے روچے دارگا چی بعد نو واتر وتی میتگے نیمگا روان دوان بی مسلمانانی قافلہ۔ لہذا پیغمبر علیہ الصلوۃ والسلام سے روچ قیام فرمائیں۔ سے روچے نندگا بعد، غزوہ میدان بدر سے روچے نندگا بعد رسول اکرم صلی اللہ علیہ وسلم واپس روگے نیت فرمائیت من مدینہ شریف نیمگا۔ شان و شوکت گوما، کامیابی و رستگاری گوما، عزت گوما، احترام گوما، قدر و قیمتانی گوما، وشی و وشدلی گوما، خوشخبری و مژدہانی گوما رسول اکرم صلی اللہ علیہ وسلم وتی مبارک مختصری جماعت گونی روگائیں۔ مختصریں جماعت گونی روگائیں۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام مختصریں جماعت گونی واپس بوگائیں۔ حضرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم حضرت یک صحابی یارا حکم دن، تو برو، تو دو صحابی مقرر کن۔ ہائے حضرت زید بن حارثہ رضی اللہ تعالی عنہ، ہو حضرت عبداللہ ابن رواحہ رضی اللہ تعالی عنہ، شما دوئیں بروئے مدینہ شریف مردمانا مژدہ و خوشخبری بدیے، مردمانا حال بدیے کہ مسلمانانا اللہ تعالی فتح عظیم داتا، عظیم الشان کامیابی داتا۔ غزوہ بدر کٹگے جیت فتح حالا مدینہ شریف بروئے مسلمانان سر کنے۔ رسول اکرم صلی اللہ علیہ وسلم دو قاصد را داں، برو وشیں حالا مسلمانان بدے۔ ہو حضرت زید بن حارثہ رضی اللہ تعالی عنہ، تو برو اہل سافلہ نیمگا مردماں حال بدے۔ ہو حضرت عبداللہ ابن رواحہ رضی اللہ تعالی عنہ، تو برو اہل عالیہ مسلماناں حال بدے۔ مردماں بگو اللہ تعالی مسلماناں عظیم الشان ترقی و کامیابی داتا۔ اے دوئیں حضرات صحابی درکاہن، اے دوئیں صحابی رواں۔ حضرت اسامہ بن زید رضی اللہ تعالی عنہ کہ حضرت زید بن حارثہ رضی اللہ تعالی عنہ چکیں، حضرت اسامہ بن زید رضی اللہ تعالی عنہ فرمائنی، ما نشتگیں، ما حضرت بی بی رقیہ کہ رسول اکرم صلی اللہ علیہ وسلم ہما وہدا جنگا روگا، واجہ روانگی وہدا حضرت بی بی رقیہ مریضا بیمارا، آئی تیماداری و حیالداری واسطہ آئی مردیں آدم، آئی مردیں آدم مسلمانانی سیمی خلیفہ حضرت عثمان بن عفان رضی اللہ تعالی عنہ آرا رسول اکرم صلی اللہ علیہ وسلم حکم دا، تو جنگا میا گوں، تو ہمیدا ببو، بی بی رقیہ مریضیں، بی بی رقیہ بیماریں، تو آئی خیالداری بکن۔ حضرت عثمان بن عفان رضی اللہ تعالی عنہ حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم حکم مطابقا حضرت بی بی رقیہ رضی اللہ تعالی عنہا سنبھالگ و حیالداری و علاج و معالجہ ہاترا داری۔ اما بی بی رقیہ جنگ روگ ءِ وہدا مدینہ شریف ءِ واجہ دراگ ءِ وہدا مریضا، مرچی واجہ مدینہ شریف ءَ داخل بوگائیں، مرچی واجہ مدینہ نیمگا چہ غزوہ بدرا پیداکیں و بی بی رقیہ وفات کتا۔ حضرت بی بی رقیہ وفات کو۔ حضرت اسامہ بن زید رضی اللہ تعالی عنہ فرمائنی، ما حضرت بی بی رقیہ رضی اللہ تعالی عنہا ءِ قبر سرا، حضرت بی بی رقیہ ءِ قبرا بار دیگا، محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ دوئیں مژدہ اشکناؤکیں صحابی پیداکاں۔ حضرت زید بن حارثہ رضی اللہ تعالی عنہ وت اے وہدا بی مسلمان بی بی رقیہ ءِ کفن دفنا مشغول اتاں۔ حضرت زید بن حارثہ رضی اللہ تعالی عنہ شت ما اعلان کو، گوشگا لگے عتبہ جنگ بو، شیبہ جنگ بو، ابو البختری جنگ بو، ابو جہل جنگ بو، تمامیں بلا بلائیں سردار و کافرانی ناما گرانیں، فلان سردار جنگ بو، فلان اسلام دشمن تو جنگ بو، فلان مسلمانانی دشمن جنگ بو، درسینانی ناما گرانیں۔ حضرت زید بن حارثہ رضی اللہ تعالی، حضرت اسامہ بن زید رضی اللہ تعالی عنہ فرمائنی، مسلماناں حضرت زیدہ را گیرا کو، مسلماناں یہ سرا پر رتکاں۔ حضرت زید ابن حارثہ مصلی سرا اوشتاتا اعلان کنگائیں، ابو البختری جنگ بو، ابو جہل جنگ بو، عتبہ جنگ بو، شیبہ جنگ بو، ابو البختری جنگ بو، درسیں ناما گرانیں۔ حضرت اسامہ بن زید رضی اللہ تعالیٰ عنہ فرمائنی، من شتوں من گو منی ابا جان، اے گپ آیا واقعی حقیقتی راستے؟ حضرت اسامہ، حضرت زید بن حارث رضی اللہ تعالیٰ عنہ فرمائیت، اللہ قسم اے گپ راستے، مسلمانان رب ذوالجلال مدد فرمائی، رب ذوالجلال مدد فرمائی۔ فضائے بدر پیدا کر فرشتے تیری نصرت کو، اتر سکتے ہیں گردوں سے قطار اندر قطار ربی، قطار اندر قطار ربی۔ اگاں مسلمان مرچی غزوہ بدر میدان ماحولا مرچی ہم قائم بکنا، رب ذوالجلال چہ عرش برینا سرزمینا وتی فرشتہاں ہمراہ داں مسلمانانی مدد و کمک کے واسطہ۔ مسلمان غافلی مرچی، مسلمان غافل۔ ان تنصروا اللہ ینصرکم، اگاں شما اللہ مدد کنے، اللہ دین مدد کنے، اللہ شما را مدد کن، اللہ وعدہ۔ بس ہمیں ماحول پیدا کن، خدا دین مدد ماحول پیدا کن، خدا دین مدد واسطہ جان حاضر کن، وتی مال حاضر کن، وتی وقت حاضر کن، ہر رنگیں قربانی و جذبہ و پاکیزہی نہ بزور، میدان درا ہچ طاقت ترا دور دات نہ کن۔ یقین دارم در این عالم کہ لا معبود الا هو ولا موجود فی الکونین ولا مسجود الا هو۔ چو تیغ لا بدست آری بیا تنہا چہ غم داری، مجو از غیر حق یاری کہ لا فتاح الا هو۔ اگاں تو اللہ ذوالجلال لا الہ الا اللہ یقین بزورے، لا الہ الا اللہ توکل و بھروسہ بزورے، میدانا در بیائے، مولا کریم سر توکل و یقین، ایمان جذبہ تئی توکا تئی دل تہا زندگ بی بی، مولا ذوالجلال اگاں ای سلاح ترا لا الہ الا اللہ سلاح گونے میدانا در بیائے، تمام دنیا تئی دیما عاجز بی، تو تہنا بس، کسی مردم ضرورت نہیں ترا۔ خدائے سرے ایمان و صدق یقین ترا گون بی بی، یقین اگاں سہارا و سلاح ترا گون بی بی، میدانا در بے، تہنا بس، کس تر ضرورت نہیں، لشکر ضرورت نہیں۔ یہ ماحول بس پیدا کن، صدق سرے، توکل سرے، ایمان گومے، قربانی دیے جذبہ پیدا بکن وتی توکا۔ اے ماحول تو قائم کو، انچو کہ غزوہ بدر اللہ تعالیٰ بے سر و سامان مسلمانانا مدد کو، ترا بھی اللہ انچو مدد کو۔ یہ خدا وعدہ ہے۔ قرآن توکا ہر آیات مرچی موجود ہیں۔ ان تنصروا اللہ ینصرکم، شما اللہ دین مدد کرنا، شمارا مدد کو۔ یہ خدا وعدہ ہے۔ لہذا پہ دین زورگا ہچ مگھبرائیں، پہ دین کارا ہچبر مگھبرائیں، پشتا مہٹ، ہمتانی گوما بوشت، خدا ذوالجلال مدد تانی انتظار بکن، اللہ چون ترا مدد کن، اللہ مدد کن، یقیناً مدد کن۔ بہر حال و بہر کیف، پیغمبر علیہ الصلوۃ والسلام دو قاصد روانہ کو، حضرت زید بن حارثہ، حضرت عبداللہ بن رواحہ، بروئے مدینہ مسلماناں حال دیے، مردماں بگوشے کہ باوجودی کہ مسلمان بے سر و سامانی حالات آتا، ہچ گون نیستا، کافر باز آتا، کافر 1000، مسلمان 313، ہاں، انگا مسلماناں کٹتا، خدا مدد کتا۔ واسطہ اللہ وعدہ ہیں کہ اللہ کس دین مدد تکاں، اللہ ایر مدد تکاں۔ اے مردم 313 نے دین مدد تے پکا راستی نیت کتا بوتا۔ اے واسطہ اللہ تبارک و تعالی جذبہ قبول کتا، ایشانا مدد کتا، ایشانا وشنام کتا، کافران رسوا کتا و عبرت نشان بنائی تھا۔ اے خدا ذوالجلال فیصلہ ہیں، وعدہ۔ اللہ وتی وعدہ پورا کو، مسلمان مدد کو۔ قاصد اتک مردمانا حال دا، مردمانا خوشی وشی گلی شادانی اطلاع دا۔ قاصد را دیگا چی بعد رسول اللہ صلی اللہ علیہ وسلم وتی پاکیزیں دیوانیں پروانیں وفاداریں جان نثاریں تابعداریں اصحاب کرام رضوان اللہ تعالی عنہم اجمعینانی مبارکی جماعت گوما مدینہ غزوہ بدر میدانا درتکا روان دوان پہ مدینہ شریف نیمگا۔ راہ کپا یک جاگہے کہ جاگہ نامی مقام صفرا۔ اے جاگہ کہ وہدے رسی، رسول اکرم صلی اللہ علیہ وسلم اشیا چی ساری تمام مال غنیمتانا، ہرچی کہ مال غنیمتی بی، مال غنیمت چیا گوشاں؟ اش مردم بس مال غنیمت اشی کہ مسلمان کافرن سر حملہ کنا، مسلمانانی قہرا چی بعد، حملہ چی بعد، ہر مالی کافرانی کہ مسلمانانی کرا دست کپی، شو مال غنیمت، شو مال غنیمت۔ مال غنیمت مسلمانانی واسطہ حلالی و بلکہ پاکیزہ ترین مال، پاکیزہ ترین مال۔ ہمیں مال کہ کافرانی دستا چی پچ گرگ بی، مسلمان دیگ بی، یہ مسلمان واسطہ پاکیزہ ترین مالی۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم امت لہتے خصوصیتاں کہ آ دگہ امتانی توکا ایمان نہ بوتگاں، اشاں توکا یکے ہمیشیں کہ آئی واسطہ مال غنیمت حلال کنگ بوتگ، مال غنیمت استعمال بکن بزوری، یہ خصوصیت رسول اللہ صلی اللہ علیہ وسلم امت، یہ خصوصیت۔ آ دگہ زمانہ چو بوتا، کسی حیراتی کتا، حیرات ورگ اجازت نہیں، پسی کشت، گوکی کشت، حیرات قربانی کو، ذبح کو، قربانی میدانی جمع کا، آسی آسمانا چی کہتے ہیں، اشرا با غاصیت، اشرا برتی بزاں قبول نہیں، اگر نہ برتی بزاں قبول نہیں۔ جنگ کو مال غنیمت رسے کافرانی، اشان بزور انچو بکن، آسمانا چی آسیت برتی اور قبول نہیں، اگر نہ برتی قبول نہیں، اور اشانی استعمال اجازت نہیں۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم امت سرا رب ذوالجلال کرم فرمائیں، قربانی پسا بکش بوری ہم انگا قبول نہیں۔ قربانی ذبح بکا، پدا آئے ہما حیراتا وت ہم بور کو انگا قبول نہیں۔ کافرانی مال تی سرا دست کا جنگا بعد، اشارہ وت ہم بزور تی واسطہ حلالیں۔ یہ تئی، یہ حلالیں و حلال تری، پاکیزہ تری۔ یہ پاکیزہ مال۔ در حقیقت مال ہر چیز دنیا ہست درست اللہ ملکیت ہے۔ اللہ فضل و مہربانی چیزی تئی ناما کتا، چیزی منی ناما کتا، چیزی آئی ناما کتا، چیزی آئی ناما کتا۔ لیکن مال غنیمت حلال تر اے واسطہ کہ مال غنیمت کہ آ کافرانی نالائکی وجہ کہ اللہ وفادارانی وھدی کہ اللہ گوما دشمنی کن، اللہ دوستانی گوما دشمنی کن، اللہ فضل و مہربانی لائق نبی، گویا کہ آئی ملکیت ای مال درکے، مال کشی ملکیت درست خالص اللہ ملکیت آئی، اور جنگا چی بعد ڈائریکٹ مسلمانانی بی، اللہ چی ڈائریکٹ مسلمانانی واسطہ پاکیزہ۔ اے پاکیزہ مالے، و اے حلال ایں، اللہ تبارک و تعالی اے حلال قرار داتا پہ مسلماناں کہ مالی غنیمت استعمال کن۔ و اشی وتی احکام اللہ تبارک و تعالی قرآن شریف توکا سورۃ الانفال خصوصی نازل فرمائتا، اور اشی توکا خصوصی طورا مال غنیمت احکام، مال غنیمت چون تقسیم بی بی، مال غنیمت طریقہ کار چی، سجے احکام اللہ تفصیل گما بیان فرمائتا سورۃ الانفال۔ بہرحال، حضرت عبداللہ بن کعب انصاری رضی اللہ تعالی عنہ کرا واجہ تمام مال غنیمتانا ایر کو کہ ایشی بو حضرت عبداللہ بن انصاری کرا ہند۔ وہدے کہ مقام صفرا رسید، غزوہ بدر، میدان بدر ءَ چی کافر روان دوان، وہدے کہ مقام صفرا سر بی، اے زمانگ ءَ، اے وہد ءَ، اے جاگہ ءَ اللہ رسول صلی اللہ علیہ وسلم مال غنیمتانی تقسیم ارادہ فرمائنی کہ شانہ بہر کئیں۔ بلے عجیب و غریب مسلمانانی درمیانا چیزے اختلاف رائے بی، چیزے مردم خیال ہمے بی کہ ما، چیزے مردم کافرانی مقابلہ میدانا بوتا، چیزے مردم رسول اللہ صلی اللہ علیہ وسلم حفاظت چوکیدار بوتا، چیزے مردم تدابیرانی انتظام ایجنڈا چیرا بوتا۔ لہذا ما مردم کہ آ میدان توکا بوتگاں، آنی محنت گیشتر بوتا، آنی نیت و ارادہ ہمیشہ کہ ما ایشی گیشتر حقداراں کہ مئے قربانی و محنت گیشتر انت۔ اما مردم کہ آ صاحب تدبیر اتاں، مزن عمر مردم اتاں، آنی خیال ہمیشہ حقدار تو میگیں کہ سجہیں ترتیب و کار پشت پناہی میں بوتا۔ چیزے مردم کہ رسول اکرم صلی اللہ علیہ وسلم حفاظت واسطہ مقرر اتاں، اشانی امنیتا کہ حقدار ما تو اصل کار ما کتا۔ اے پیما وھدے کہ اختلاف رائے بو، رب ذوالجلال قرآن مجید فرقان حمیدہ نازل فرمائیں۔ اللہ ذوالجلالہ فرمائیں، یسألونک عن الانفال۔ اے نبی صلی اللہ علیہ وسلم، ترا اے جست کناں مال غنیمت درگتا، ترا اے جست کناں مال غنیمت بابتا۔ تو اشانا بگو، مال غنیمت اللہ گی، مال غنیمت اللہ رسول گی، مال غنیمت اللہ گی، اللہ نائب رسول اللہ۔ لہذا رسول اللہ فیصلہ کاں کہ چون تقسیم کنگیا۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم تمامی بدری صحابیانی درمیانا تمامی مال غنیمتانا تقسیم فرمائیں۔ مال غنیمت رسول اکرم صلی اللہ علیہ وسلم تقسیم فرمائیں۔ درسین درمیانا برابر تقسیم بو۔ اور اے بابت بعض علماء اصل در حقیقت اللہ تعالیٰ پہ تشریح حکم دیما نازل فرمائیں کہ شما شر بزانے کہ مال غنیمت کہ شما رسی، ہر چیزی مال غنیمت کہ شما رسی، آئی پنچ حصہ بنی، پنچ حصہ تقسیم بی۔ و پدا اللہ تعالیٰ تفصیل گما تمام احکام نازل فرمائیتا۔ رسول اکرم صلی اللہ علیہ وسلم غزوہ بدر ہم مال خمس را پنچ یک را درکو و اے طریقہ ہم مال را ترتیب سرا غانمینانی درمیانا تقسیم کو، آہانا حصہ دا درسانا بہر دا۔ اور حقیقت ہمیشیں، زیادہ صحیح گپ ہمیشیں کہ غزوہ بدر مقام مال خمس در کنگ بوت، باوجود کہ لہتین گوشتا خمس در کنگ نہ بوت، پنچ یک در کنگ بوت، مال غنیمت پنچ حصہ بنائینگ بی، آہانا بہر کنگ۔ بہرحال پیغمبر علیہ الصلوۃ والسلام مقام صفرا مال غنیمت آنا تقسیم کو، ہما مال غنیمت کہ حضرت عبداللہ بن کعب انصاری رضی اللہ تعالیٰ عنہ حوالہ کتگ اتاں، ہما مال و دولتانا، ہما دولتانا مقام صفرا پیغمبر علیہ الصلوۃ والسلام تمام اصحاب کرام رضوان اللہ تعالیٰ عنہم اجمعین درمیان تقسیم کو۔ لیکن رسی ہما مردماں جنگا گون بوتگ گوں، میدانا گون بوتگ گوں، باوجود ایشی ہشت کس انچین اتاں کہ میدانا گون نیت، انگا اللہ رسول صلی اللہ علیہ وسلم آہانا بہر دات۔ باوجود گون نیت انگا اللہ رسول صلی اللہ علیہ وسلم آہاں بہر دات۔ ایشانی توکا یکے حضرت عثمان بن عفان رضی اللہ تعالیٰ عنہ۔ اے واسطہ کہ در حقیقت حکمان بزاں گون اتنگو، اے واجہ اجازت تا کہ ایشان رخصت رسیتگا۔ اے واسطہ بزاں حقیقت گون اتنگو، اے وا ترا تو واجہ واپس کت۔ حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ واجہ کو تو میاگو کہ بی بی رقیہ بیماری سنبھالگ لوٹی تو ہمودی خیال ہے۔ حضرت عثمان نے حضرت ابو لبابہ رضی اللہ تعالیٰ عنہ رائے کپا واجہ واپس کو تو برو مدینہ انتظام و نظام سنبھال۔ وہی طریقہ ہشتیں کس کہ آ باوجودی کہ آ ایشانی گوما شامل نیتاں جنگا، پیغمبر علیہ الصلوۃ والسلام انگا ایشان بہر دا، اے واسطہ کہ اے واجہ رخصت گوما، اے اجازت گوما نیت کتاں، اے واسطہ ایشان حصہ رسے، حکمن بزاں جنگا گون بوتگاں۔ اے واسطہ پیغمبر علیہ الصلوۃ والسلام اے ہمے ہشتیں مردم کہ گون نیتاں گو ایشان بھی حصہ و بہر عطا فرمائیت، پیغمبر علیہ الصلوۃ والسلام عنایت فرمائیت۔ ہمے مقام صفرائیں تقسیم دولت بو، تقسیم مال غنیمت بو۔ مقام صفرائے مال تقسیمہ چی بعد رسول اللہ صلی اللہ علیہ وسلم قافلہ دیما روان دوام بو۔ دیما مقامی سر بو۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم، شفیق نبی، محسن اعظم، شفیع محشر، شفیع اعظم صلی اللہ علیہ وسلم حکم دا۔ 70 قیدی بھی مسلماناں گو، 70 قیدی بھی مسلماناں ہمراہ۔ من گو 70 مردم جنگ بوتا، کشگ بوتا، 70 قیدی بنائینگ بوتا، اے قیدی مسلمان حوالہ ہے، قیدی گو مدینہ روگا ہاں۔ اے قیدیانی توکا دو شخص ناما رسول اللہ صلی اللہ علیہ وسلم گی۔ واجہ فرمائنی، نضر بن حارث زندگی قابل نہیں، عقبہ بن ابی معیط ہم زندگی قابل نہیں، لہذا نضر بن حارثہ بکشے۔ نضر بن حارث سرا ذبح بکنے، عقبہ بن ابی معیط سرا ذبح بکنے۔ ایشان کشگ حکم دا۔ حضرت علی کرم اللہ وجہہ، مسلمانانی چارمی خلیفہ، حسنینانی ابا جان، حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ، پاد کے حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ بدبختیں نضر بن حارث ءِ سرا ذبح کن، سرا گردنا جدا کن، تنا جدا کن۔ حضرت عاصم بن ثابت رضی اللہ تعالیٰ عنہ بدبختیں عقبۃ بن ابی معیط ءِ سرا جدا کن، رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ حکم ءِ مطابق۔ اے دوئیناں سرگا سندی، اے دوئیناں ذبح کنگ، اے دوئیناں کشگ بی، اے دوئینانی سر چہ گردنا، چہ جان و تنا پلیتینا جدا کنگ بی۔ اے واسطہ کہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم شان ءَ شان بے ادبی کت، شان ءَ شان بے ادبی کت۔ عزیز دوستاں، یک گپے بلاہیں قابل غور۔ پیغمبر علیہ السلام ءِ دشمن باز اتاں۔ طائف ءِ میدانا واجہ را سنگ جنگ بو۔ واجہ ءِ امبری سیاہیں زلپانا آک ہم ماں ریچگ بوتا۔ ایشی چی باوجود پیغمبر علیہ الصلوۃ والسلام آہانی کشگ ءِ حکم نہ دا۔ طائف ءِ میدانا واجہ بددعا تک تیار نہ۔ پرشتہ اتکن تو ہرچی گوشے ہما وڑ بددعا نہ کو واجہ۔ گڑا چی سوالے، چی جوابے، چی جرمے عقبۃ بن ابی معیط ءِ؟ چو چی جرمے، چی خطائیں؟ نضر بن حارث ءِ۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمانی، درہا قیدی ایشان ہچ مکنے، سوائے دو شخص کہ زندگی ءِ قابل نیاں، ایشان راہ بکشے، ایشان مدنی مدینہ مارا سی آئیں، مدینہ مبرے گوش، ای راہ بکشے۔ سوال جواب چی؟ یہ مجبوری چی؟ مجبوری چی؟ مسئلہ چی؟ حقیقت چی؟ ایشا مردم بسن۔ عزیز دوستاں، گپا یاد بدار، اے دوئیں شخص ہما مردم اتاں، ایشان قولاً ہم واجہ را تکلیف دا، فعلاً ہم واجہ را تکلیف دا۔ دست و آزہانی سرا واجہ را تکلیف دا ایذا دا، زبان سرا ہم واجہ را تکلیف دا ایذا دا، واجہ مسکرائی کو، واجہ تمسخر کو، واجہ استہزاء کو، واجہ شانا پلیتیں گپ جا، واجہ شانا بے ادبی کو، زبان پلیتیں، زبان ایذا وجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ایشان معافی نہیں، زبان ذریعہ شی ایذا دا تھا۔ گپا یاد بدار، زبان ہر وہد وتی بسنبال، زبان ہر وہد وتی بسنبال۔ زبان ٹپ گار نبی، زبان زخم پر نبی۔ ہر کجا مردمی دلا پہ زبان تو تکلیف بدیے، اے زخم، اے ٹپ، اے ٹور، اے زیم ہچبر پر نبی۔ تیر لگتگیں زخم پر بی، کارچے بلگی، زہمے بلگی، جاگہ گوشت در بے، سالے دو سالے بعد پدا گوشت پر بی کے، لیکن زبان تیر کہ دلا لگی، ہا پر نبی، ہچبر پر نبی۔ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ فرمائنی، جراحات السنان لها التیام، جراحات السنان لها التیام، لا یلتام ما جرح اللسان۔ حضرت علی فرمائنی، ہما زخمے کہ زہمے لگی، آ زہمے لگتگیں گوشتے ٹکر کے دور اتکا، آ گوشتے کہ زہما دور کتا، آ کپی، آ ٹپی، آ زخم و ٹوری کہ آ زہما کتا، زہمے زخم پورا بی، لیکن زبان ذریعہ ہر کسارا تو تکلیف داتا، دلارا ٹپی کتا، ہچبر پورا نبی یا پر نبی۔ جراحات السنان لها التیام، ما جرح اللسان، لا یلتام ما جرح اللسان۔ ہما زخما، ہما زخمی کہ زبان بکاں پر نبی۔ لا یلتام ما جرح اللسان، پر نبی آ زخم، آیا زبان بکاں۔ زبان کے زخمی بکاں پر نبی۔ تو نگندے درسی اعضا اللہ بنتگا ہڈ ما کتا، زبان ہڈ مان نے، سرا ہڈ ما، گوشا ہڈ ما، پونزا ہڈ ما، دست و پاداں ہڈ ما، سینہ ہڈ ما، ہاں، سرین ہڈی، درسیں جگہ ہڈ ما، وڑ وڑیں ہڈاں، نرمیں ہڈاں، ڈڈیں ہڈاں، مضبوطیں ہڈاں، کمزوریں ہڈاں، کسائیں ہڈاں، مزائیں ہڈاں، باہر والا ہڈ ما۔ زبان ہما گوشت ٹکریں ہڈ ما نی کدی گور کتا چیا۔ اے واسطہ، اے حکمت ایشی توکا تی سمجھگ ءِ واسطہ، انچو کہ زبان گوشتی ٹکری نرم و نازکیں، ہمیں وڑ مسلمان گوا ہم نرمی گپ بجن۔ مسلمان شانہ بھی احترام۔ و پدا ہمیں زبان را اللہ تعالیٰ 32 دنتانانی درمیانہ کتا، 32 مضبوطیں دنتانانی، چپ و چاگردا 32 دنتانا۔ و اے واسطہ بزاں 32 گاٹ و پوجی ہیں، اے چوکیداراں، 32 چوکیدار درمیان ای نرمکیں گوشتا را کتا، بچا ایشی مانا ایشی کہ 32 گاٹانی درمیان ایشی تو ایشی سنبھال گا۔ قرآن شریف توکا یک لفظ ہستے، ولیتلطف، 15می جزء توکا۔ اور ایشی معنی ایشی مردمانی گما نرمی گما گپ بجن۔ اور یار قرآن شریف توکا زنڈ و مزن لکھتا۔ قرآن شریف توکا بچارے نا، مزن نبشتہ۔ اور پدا سیڑا چیزی عربی کلمات لکھتگاں۔ شی مانا لکھتگیں ایشی کہ ای ہما لفظیں کہ شا چی ساری ہمیچو لفظ قرآن است، ہمیچو دگہ دیما بھی ہمیچو قرآن لفظ است، بزاں قرآن ناپگیں، قرآن مرکزیں۔ و پدا ایشی مانا چی نرمے گوں گپی جن۔ گویا کہ قرآن مرکزی فلسفہ و خیال ہمیشی کہ انسان گما، مسلمان گما، نرمی گما، ادب گما گپ بجن۔ ادب گوں گپ، زبان خیالداری کنگ، اے انسان شان و عزت دن۔ اور نیکیں اخلاق، ہر انسان وتی زبان پشت چیری۔ زبان سورگ لگی، مردم زائیں چونیں مردمی، پلیتی مردمی، نیکیں مردمی، بدیں مردمی، اخلاق والا مردمی، بد اخلاقیں مردمی، چونیں مردمی ظاہر بی۔ زبان سورگ لگی ظاہر بی۔ ہر انسان وتی زبان پشت چیری۔ وتی زبان خیالداری بدار۔ چو مبی کہ زبان وجہ چی گچلانی تہا بکپے۔ چمیشا گوشاں صد کٹی زبان و صد بباد داں زبان، رسوا کن زبان، عزت داں زبان۔ لہذا اے زبان ءَ نرم و نازکی گما سوچ بکن، چی گوشگا ہوں، کئے گما گوشگا۔ ہر وہدے انسان کہ گپ جاں، اے غور بکن کئے گما گپا ہوں، کئے بارہ گپا ہوں، و چی بارہ گپا ہوں۔ چی بارہ گپا ہوں، کئے گما گپا ہوں، شی غور بکن۔ اسلام بارہ گپا ہے، زبان سنبھال۔ مسلمان بارہ گپا ہے، زبان سنبھال، غیبت مبی۔ اور آئی بارہ کہ گپا ہے، بچارے دروگا راستاں، شن سر غور بکن۔ موضوع تی عنوان سر نظر بکن۔ آزاد مکا، مسلمان آزاد نہیں۔ آزاد کو، ترا یہ آزادی گران کپی، مشکلانی تہا کپی۔ و زبان گوشتگیں ہما کمالیں کہ آئی دگہ کس کت نہ کنت۔ چمیشا فقہا تصریح کتا یک شخصے نماز توکا اگر زبان ہچ استعمال مکن، نماز نبی، دپا بند بکن، بس خیال توکا الحمد بوانی، دپی بندی، دپی چپتے الحمد وانگائیں، نماز نبی اشی۔ زبان استعمال نہ بوت، زبان کرداری بوت۔ ہاں، نکاح کہ رہے، اگر نکاح وانوک ترا جست کن، وانینوک، ہمولی صاحب ترا جست کن، ترا زبان استعمال کنگی، اور یک زبان بولے گما گو زندگی ہے، حکم سجیں بدل بی، سجیں نظام بدل بی۔ اے صرف زبان کار۔ جنی آدم 30 سال، 40 سالیں کہ لوگائیں، یک زبان اگاں الٹا سیدھا گپی در بے یا کہ طلاق تصریح الفاظاں بوشی، آئی نکاح ختم، جنی آدمی ختم، مرد جنی خلاص، صرف زبان کمال۔ چمیشا حدیث شریف کہ سے چیزاں ایشانی مسخرہ بھی مسخرہ، حقیقت ایشانی حقیقت بھی حقیقت، یکی طلاق ہیں، یکی عتاق ہیں، یکی نکاح۔ نکاح مسخرہ یا تو گوشے مسخری من گوشتا کہ زورتا قبول کتا، اے بیت۔ مسخری گوشتا من جنا طلاقی بس شون۔ مسخری گوشتا من غلام آزادی بس دستا شون، کوارے نہ کوارے بٹی بس یلئی دے۔ ایشانی مسخرائی بھی حقیقتی، ایشانی حقیقت بھی حقیقتی۔ ثلاث جدهن جد و هزلهن جد۔ سے چیزاں کہ آہانی مسخرہ بھی حقیقتی، حقیقت بھی حقیقتی۔ سنجیدگی بھی سنجیدگی و مسخرہ بھی سنجیدگی۔ پرچا؟ اے واسطہ زبان آدم ہو گئے، زبان خطرناک ہے۔ یہ زبان استعمال سخت باز احتیاط گوں بکن۔ زبان غیبت مبی، زبان مسلمان عیب جوئی مبی، زبان دین و شریعت خلاف گپ مبی، زبان علماء ہنی خلاف گپ مبی، یہ دین خلاف استعمال مبی۔ ندائے فقیرہ، مجم فقیرہ، بلائیں کردار ادا کت نہ کنے، زبان پلیتیں گپے و در مکن، نیکیں گپے جت نہ کنے، بدیں گپے و مبی۔ لہذا زبان مردم وتی بسنبالی، اے واسطہ کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم باوجود شفیق نبی واجہ را ہر رنگ تکلیف دیگ بو، امت را معاف کو، لیکن اے دوئیں شخصانا معاف نہ کو، شی وجہ چیا؟ زبان ذریعہ وجہ تکلیف داتا۔ اور نضر بن حارث پیغمبر علیہ السلام زبان ذریعہ ایذا دیو۔ عقبۃ بن معیط وی بلائیں اشکل اشکیائیں بدبختیا کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم مکہ شریفہ وہدے کہ حرم شریفہ نماز وانگا، یہ بدبخت ہشتری حجری کی سرا واجہ دور دے۔ پیغمبر علیہ السلام سجدہ پادت نہ کو اور نوجوان سجا کندگا واجہ مسکرائی کنگا کہ سجدہ چی پادت نہ کنگائیں۔ اور یک جنکوئی کہ پیغمبر علیہ الصلوۃ والسلام سرے ہمیں حجری کا دکا دن دکا دن دور دن واجہ پاد کے مردم جست کنائیں کہ بی بی فاطمۃ الزہرا رضی اللہ عنہا۔ اے پیم پیغمبر علیہ الصلوۃ والسلام ہے۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہے شان اقدس پر نوری چہرہ انور را مہلکائیں گندیم گونگیں چہرہ انور را بدبختی اشکل اشکیا تک جہاں۔ اے پیمیں بدبختیا واجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ حکم دا کہ زندگی دوئیں قابل نہیں۔ عقبہ ابن ابی معیط، نضر ابن حارث، مقام صفرا ءِ گوزگا چی بعد دیمے مقام آئی دوئیناں کشگ بو۔ حضرت علی رضی اللہ تعالی عنہ بدبخت نضر ابن حارثہ را کشت۔ حضرت عاصم بن ثابت رضی اللہ تعالی عنہ بدبختیں اشکل اشکیاں عقبہ ابن ابی معیط را کشت۔ اے دوئیں جہنم رسید بوت۔ ایشی چی بعد سفر دیما روان۔ رسول اکرم صلی اللہ علیہ وسلم میدان بدرا فراغت جنگا چی بعد دیما درتکا روان دوان سفر جاری۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم آہانے پیغمبر علیہ الصلوۃ والسلام مدینہ شریف سر بی۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دعائیں قیدیانا بہر کن، پلانی تو پلان قیدیا بزور، پلانی تو پلان قیدیا بزور۔ تمامی قیدیانا بہر کن، اشی تو سنبھال، اشی تو سنبھال، اشی تو خیالداری بکن۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم شفقت بچار، مہربانی، رسول مہربانیاں بچار، کریمی نبی کریمانہ صفاتاں بچار۔ حضرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم تمامی اصحاب کرامانا نصیحت کاں، وصیت کاں، گوشی، اے قیدیانی خیالداری بدارے، اشانی گما شریں سلوک بدارے، اشانی خیالداری بدارے، اشانی گما نرمی بکنے، اشانا نان بدیے، اشانا تکلیف مدیے۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام تمامی حضرات صحابہ کرامانا نیکیں سلوکی ہے، نیکیں برتاؤ ہے، شریں وابستگی ہے، شریں تعلق ہے، شریں خیالداری ہے، نصیحت کاں صحابہ کرامانا من قیدیانی بابتا۔ چونی اسلام، چونی شفیقی نبی۔ مجرماں، کافراں، واجہ جنگا اتکگاں، قتل کنگا اتکگاں۔ او مرچی گرگ بوتگ قیدی منی تے اشی خیالداری بکنے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اصحاب کرامانی خیالداری گڑا بچار چونے، عجب حیران بی مردم۔ مصعب بن عمیر رضی اللہ تعالی عنہ برات ہم چری قیدی ہم ماننگو۔ حضرت مصعب بن عمیر برات وت بیان کاں، وتی قصہ وت گوشی، ما یک صحابی انصاری انچی مردے لوگا اتوں کہ اشی لوگا نان نیستا، بری بری کمو نان پچگ بی، بری بری کمو نارشت گرادگ بی۔ گوشی عجب حیرانو، ہمے کہ کمو کہ نارشتا گرادی، نارشتا کاری منا داں، نانے کمو دو پچی کاری منا داں، وت گوں وتی چکاں نائے گما گزارا کنگائیں، منا نان و نارشتاں دیگائیں۔ منا ناناں داں پتکگیں اور وت نائے سر گزارا کن۔ آخر من مجبور بوتوں اے گپا کہ بزگاں، ما شگو ما و قیدی ہوں، ما یک قیدی ہوں، اور شما پر چیز سر کے منا بھی دیے۔ گوشگا لگے مانا من محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم حکم داتا کہ شنی حیالداری بدار، لہذا یہ واسطہ متے ہر رنگ حیالداری تیار۔ تے ہر رنگ خیالداری تیار۔ یہ اسلام و شریعتیں، یہ اسلام مہربانی، ہنچو تک مہربان ہے۔ اور یہ ناسمجھ ہما مردم کہ اسلام و دین سر اعتراض کنا۔ اسلام ای قدر شفقت کیا کجا چے آرتا؟ مثالی شفقت، مثالی مہربانی۔ پوری دنیا و دنیا تاریخ حالی چشیں۔ صحابہ کرام رضوان اللہ تعالی عنہم اجمعین وتی جان نثاری اور انسانیت قدر و احترام باوجود مسلمان نیتاں، دشمن اتاں، آمیں دشمن بھی نہ، مسلح بوتا، اتکا کشگا و گرگ بوتا۔ اے وڑی مردم کو کجا محبت دلا کے، اے وڑی مردم کو کجا خیالداری نیت بھی۔ لیکن رسول اللہ صلی اللہ علیہ وسلم پدا بھی حکم دا، اشانی خیالداری بدارے، اے نانے خیالداری بدارے، اشانی خیالداری بکن۔ بہرحال ہر رنگ اشانی خیالداری بو، اشانی ہر رنگ خیالداری کنگ بو۔ رسول اکرم صلی اللہ علیہ وسلم کے حکم دا، درستیں صحابانی ترتیب ہمیشہ اولی سرا قیدیانا نان وارے، تا رندا چیزی سرت گڑا واتوا کسی اگر نان نبو سنت نائے سرا گزارا۔ اے قدر اشانی گما بہترین برتاؤ، بہترین سلوک قیدیانی گما۔